فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا۔ نی تئی پروردگار ءِ سوگند انت کہ ما المی ءَ آہاں ءُ شیطان ءَ مچ کنیں۔ پدا ما المی ءَ آہاں حاضر کنیں دوزہ ءِ گورا دیم پہ چیر شکنی حالت ءَ۔ ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا۔ پدا ما ضرور درکشیں چہ ہر ٹولی ءَ ہماہاں کہ زیادہ سرکش بیتگ انت رحمان ءِ دیما۔ ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا۔ پدا ما شرتر زانیں ہماہاں کہ آ دوزہ ءِ داخل بیگ ءِ زیادہ حقدار انت۔ وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا۔ ءُ نیست چہ شما ہچ کس کہ آ چہ آئی ءِ سرا مگوزیت۔ اے ہستیں تئی پروردگار ءِ سرا ضروری بیتگیں فیصلہ یے۔ ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا۔ پدا ما رستگار کنیں ہماہاں کہ آ پرہیزگار بیتگ انت، ءُ ما ویل کنیں ظالماں دوزہ ءِ تہا دیم پہ چیر۔